L'exercice Lyon, c'est un exercice, mon devoir de contrôle numéro 1, ta troisième maths. L'exercice avait, il est à 6 points. Soit A, B, C, D, un rectangle du plan tel que AB égale 4 ou AD égale 2. Qui nous fait tous les nefs de ta suite. On a un triangle, un rectangle, ça veut dire A, B, C, D. Où est AB égale 4 ou AD égale 2. C'est à l'aide. On désigne par I et J les points respectivement des images AB ou AD tels que AI égale AJ égale 1. Il y a un hâte AI et AI égale AJ égale 1. Mais et soit F le milieu de DC. Oui, non, F, ah, F c'est le milieu de DC. Il doit aller. Donc réellement distance DF ou la distance FC c'est 2, ok? Ou E, c'est l'intersection des droites DI ou AC. E, c'est l'intersection des droites DI, A et droite DI ou droite AC. J'ai bon à E. Bon, faut devoir voir tout à l'heure, comme la. C'est ce moment. Signe rectangle, la barre mèche, je vais faire l'énoncé. Ben, il y a des cas où on va voir, يعني هذيك زايده التلميذ اللي نخدمها معاه بي اتفقنا بي كالكولي لا ديستانس دي اي ديستانس دي اي سي بيتاغور بي دونك اون فا كومونسي سي ليكزيرسيس نيميرو 3 اي دي راهو ليكزيرسيس ا 6 بوين سي بون فوالا ليكزيرسيس نيميرو 3 اي ا 6 بوين كيفاش قلت لي بي دونك سكون فا فوار سي كو شنو هي انا شكون تاو باش نعملو باش نعملو دون لو تريونغل شكون ADI تاعو لي دون لو تريونغل ADI ريكتانغل وين صحيح دون لو تريونغل ADI ريكتانغل ا اي دابري شكون زعما دابري بيتاغور بان سي ال تمشيش تقول لي ايه عندنا هيك عندنا هيك اخدم بيتاغور بعد كل شيء شكون عندك دي اي وكاري ايجا شكون ها عندنا اي وكاري بس ادي وكاري صح دونك دي اي وكاري ايجا شكون اي وكاري بس ادي وكاري فاهم علي دونك لهنا اللي هي المونشون اي نعرفو قداش سي 1 1 carré, on a vu l'AD, il y a la quantité, il y a la DG. 2, donc plus 2 au carré. 5. Ça nous donne un 5. Donc DI c'est égal à AD. Racine de 5. Moi, t'as fait qu'il y en a. Ben. J'ai une question, je vais calculer AD scalaire AC. Je vais juste écrire ça. Je vais vous faire un check. AD, petit 2, petit 1. AD scalaire AC, AK. AD scalaire AC. Et j'en chauffe l'attention en termes. AD plus D et AC. On est d'accord. C'est bon. Donc ça sous-entend chené, ça sous-entend un nom R LN. AC AD ou la AD AC fuel. Sahi. Je n'ai pas de C mais projeté orthogonal terre. Je vais aller AD. Scalaire AD. Et les échecs. Narf, il y a un mode de vecteur qui va avoir un chevalier. Sahi. Narf, c'est le vecteur. Narf, c'est le vecteur d'Arto Finafso Martin. يولي ريالمون هو من اللول نمشيو على ا دي او كاري سوف كو الكاري هذا كاين ناحيه فيكتور نرجع دون لي نورم و ا دي او كاري اون سي كو ا دي اللي هي قداش سي 2 دونك صافي 2 او كاري صافي 4 باهي بون باش ناخذ التصويره تاع هذيا و نحطها في الكوليكسيون تاعنا باش نجمو نخدمو عليها خير باهي شي كيسيون جي اللي عندنا وقال من بعد كالكولي ا اي سكالير ا سي وين ال ا اي AI scalaire AC. Les, ça me connaît de l'AI.
هي ده بقى إيه؟ سكالير أسيد صحيح ولا إيه؟ ها؟ صحيح البي هو شكون؟ البي هو المسقط العمودي بتاع السي صحيح ولا إيه؟ صحيح ولا ها؟ صحيح خاطر مليون نعوضوا السي بالبوجتي أوكتوغونال بتاعها دونك شو اللي عندي؟ شكون هي تو؟ كيسيون دو بي هي اي سكالير اي سكالير اسي هي ايجا شكون؟ اي سكالير ابي علاش؟ خاطر باش نعوضوا حرفيا باش نعوضوا شكون؟ باش نعوضوا السي بالبروجتي اوكتوغونال نتاعو سي بون؟ علاش خاطر بي بروجتي اوكتوغونال دو شكون؟ دو سي سيغ ابي وقتها ابي سامحوني A I A C تو اللي هي بدا شكون A I A B في الحالة هذه سون شنين سون خفيف كولينيير دو ميم سونس كي وليو كولينيير دو ميم سونس نحيو لي فيكتور ونحافظ عليهم كي بداو كولينيير دو سونس اوبوزيشن نحيو لي فيكتور ونحطو لو موان سي بون دونك شنو تولي لهنا شنو تولي A I سكالير A B الاي هي قداش واحد والابي هي قداش اربع مره اخرى انكور اربع ديجا دوزيام فوا ولا ثالثيام فوا دوزيام اربع دوزيام فوا سي بون باه من بعد اون ديدوير كو دي اي بيربونديكولير على اسي سكالير تاع شكون صحيح لي فيكتور بالك ماهوش نتاعهم هذوكم دي دروات عنديان دونك نعمل برودوي سكالير تاع دي اي والاسي اون داكور هاي دي اي سكالير اسي باه راهو دي اي واسي كي تجي تثبت ظاهرين اللي احنا خدينا دي اي ودخلنا ال ا شوف الكيستيونات اللي قبل عندي ا دي وعندي ا اي بالغولاسيون شال دخلنا شكون شوف معايا انا عندي دي اي ولا سكالير اسي في لي ريزولتا اللي هناش عندي هنا هناش عندي ا دي سكالير ا سي واللي هناش عندي ا اي سكالير ا سي شي يمر في ا سي ا دي و ا اي شكون دخلنا دخلنا ال ا في وسط دي اي صحيح ولا دونك ولا دي ا بلس ا اي الكل سكالير شكون ا سي تو باش تنشر اون فا ديفلوبي دي ا سكالير ا سي صحيح ولا بلس اي سكالير اسي ريالمون لي دو ريزولتا موجودين جوست شنو هي قبل ا دي كانت ماشي دي ا صحيح ولا نزيد موا ولا تقلب الحروف تولي موا ا دي سكالير اسي بلس اي سكالير اسي تولي شنو هي موا 4 بلس 4 تولي 0 دونك صحيح موا 4 بلس 4 خاطر قبيلي كانت ا دي سكالير اسي 4 والاي سكالير اسي هاي 4 سانو درنا 0 هذا ايش يعطينا؟ يعطينا انو لي فيكتور سون اوكتوغونو دي اي اوكتوغونال على اسي وهذا يوصلنا لشكون؟ يوصلنا انو لي دوات دي اي والاسي سون بيربونديكولير باهي ياسمين سافا؟ سو ثالثيام كيسيون مونتري كو دي اي سكالير دي ا وينو دي اي سكالير دي ا D I scalaire de A égal de E D E scalaire de avec le nom de l'image de D A au carré. Là. Chaque zikle carré. Je ne sais pas où je peux faire part de la vie. Ouais, là qu'est-ce que c'est? Et tu cherches quoi en bavant? D I سكالير دي ا اللي هو شكون ها هذا دي سكالير دي ا يا اخي مش ملاحظين اللي او هو البروجتي اوكتوغونال تاع ا على دي اي ولا استنى ما حبيتش تعمل بالطريقه هذيك دخل الاو سي بون سافا يعني انا عندي هنا ريالمون دو شوا قدامي تسمع بها عليه كيسيون قداش هي
3. Ouais, question 3. On remarque que je cours. On remarque que je n'ai. Que. Projeté. Orthogonal. De je cours. De A. Sur je cours, n'ai rien. Sur des I. AK. Sur des I. En fait, elle dit qu'à Mme Ninjaya, elle voit le hajak. Avec K, je m'en le K. E, fi hajdé, tu vois, ta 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 chkour, ta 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 ACO DI, c'est à valer. C'est à valer. AC inter DI. Et, ou l'AC inter DI, je vais ou l'AC, il est perpendiculaire plutôt à D. À D, on est d'accord. Ça va? Et ça nous donne que chkour nord. Ça nous donne que DA scalaire de E, quelque ailleurs, DI scalaire de A plutôt, DI scalaire de A, change ça maintenant, l'A, je vais le projeter orthogonal de A, c'est à aller, je vais aller jusqu'où, DI scalaire jusqu'où, l'A, je vais le projeter orthogonal de A, je vais aller, DE, bon, بيانات مانيش عارف علاش هو طلب بالترتيب مي سيدي هو سكالير دي اي خاطر لو برودوي سكالير اللي كوميوتا كوميوتاتيف سي بون ما يديتش فازي هذي الكل بون ريالمون لازمك ترى اما تنجم دخل في الدي ا دخل الاو سي بون يعني نجي نعمل او بيان نجم نقول او بيان شحال عندنا تو دي اي سكالير دي ا هي شكون دي اي فاكتور تاع شكون باش ندخلو دي او بلو شكون بلو سو ا سي حوالي صافا مرة أخرى سيتي على شكون هذي دي إي سكالير دو أو بلوس دي إي سكالير أو أ أون داكور متفقين سي بون شوف دي إي و أو أ سي زيرو هذا زيرو سي بون علاش على خاطر الأو أ بدون الأ سي ou de I ou bidou de E de C à D. Donc c'est égal de I scalaire de E. Ma? Chemi. Le fait de ce que les stades font comme au bien avec. Le chrémi. Hatché ma fille. Awadna l'A de projeté ou tukon l'T. Moi je peux. Non, awadna l'A. Chouf. L'E. Comment il y a de I fois de A égale de E fois de I. L'E. Hébi bayena égale. جينا من دي اس كالير دي ا علاش بحكم اللي او هو البروجيتي اورتوغونال تاع ا دونك شنو نعمل نجم نعوض ال ا بالبروجيتي اورتوغونال تاعو صحيح ما في الاخر جوج تقلب في حد شيء سي بون والاو بيان هذيك فهمتها الدوزيام الدوزيام حد شيء قلنا دي اس كالير دي ا خلينا ثاني دخلنا في استابل ريلاسيون تاع او ان شاء الله Et dans les sous, ils sont orthogonaux, donc le produit scalaire de théâtre égale 0. Allez, allez, allez. C'est bon? Ben. On déduit la distance de E. Je connais Arf qui fait le Kiné à E. Andy, est-ce que vous avez la première fois? Moi, je vois là, moi, je sais. به ركز معايا بيها في دي اي سكالير دي ا حسبناها احنا قبيلين دي اي سكالير دي ا مازلنا ما حسبناش اما ثابت معايا بيها خلينا نمشي للتصوير بتاعنا اللي هنا باش نجم نخدم بيه به كي نقول انا دي اي سكالير دي ا صافا يعني نعمل كيما هكا حرفين هاي دي اي هذا سكالير دي ا
صحيح دي اكاري علاش على خاطر اي بخش تي اورتوغونال تاع الاي على دي اصحي عليه باه متفقين عليه ومشيرة اخرى كي نقول دي اي سكالير دي او هذا مزوز قديش هو هذا سي لا ديستانس دي اي فوا لا ديستانس دي او عندي ايجاليتي ودي اكاري ناف دونك شقاي سي بون نمشيو شوية شوية يعني هنا فما شنو دون بار فما دوتر بار يعني مش تخدم على مرتين سي بون باه هيجي خلينا نبداو بتون بار سي بون من هي الكيسيون تاعك باه كيسيون قداش هي مازلنا في باه دونك نجم جوست نحط ايتوا صغير باه قولوا دون بار دي اي سكالير دي ا هي شكون في الاصل سي دي ا سكالير دي ا علاش خاطر ا بروجيتي اورتوغونال دو شكون دو اي سور ا دي فكروا ا هاي اي هذا المسقط العمودي تاعو هو ا صحيح ولا لا باهي ومادام دي ا سكالير دي ا شمعناها سي دي ا او كاري يا حسيت قال 4 وي داكور سي هلا باهي باهي تو باش يرا الاخر شنو باش نعمل هيك دي اي سكالير دي او كولينير دو ميم سونس فوا لي ديستانس دي اي فوا ديستانس دي او سي هلا سي بون دونك دوتر بار DI scalaire DE c'est égal à chaîne distance DI fois distance DE allez quand t'as DI DE et DE je suis bien je prends un lien collinéaire de même sens on est d'accord et DI scalaire DE DI fois DE mais on a assumé DI que vidéo on a raté متأكد يعني حسبناها بلي دي اي قديش سيتي لو دي اي كيسيون قديش هو كيسيون ان كالكولي دي اي باهي دي اي سيتي راسين دو سانك صحيح ولا دونك سيتي ايكال راسين دو سانك دي او كوم دي اي سكالير دي ا ايكال شكون تا دي اي سكالير دي او شي ولي عندي انا شكون دي اي سكالير دي ا دي ا سي 4 شكون دي اي سكالير دي او راسين دو 5 دي او سي تي كيفون تي دي او هي شكون 4 سور راسين دو 5 والا سي تي ايغال شنو 4 راسين دو 5 سور 5 تضرب فوق لوطا في راسين دو 5 ما تخليليش راسين دو 5 في الدينوميناتور باهي On est d'accord? Mais, il y a une question 3. Comme le sujet de question 4. Je vais faire une question 4. Quel soit l'ensemble C? Je connais. Je connais C. C'est l'ensemble des points M appartenant au plan tel que MC carré plus MD carré. MD carré égale C. On dit MD carré. Plus MD carré égale C. On est d'accord? ولهنا نقارو احنا في السيتياسيون كي العادة ديما فما اون بارتي في البرودوي سكالير ديما فيها شين ديما فيها لي زونسومبل باهي ترا قالي مونطري كو بور تو بوان ام دو بلون اون ا ام اف كاري موان ام وين هي باهي قالي في كيسيون ا فيريفي كو او ابارتيان لو سي نعوض الام بالسي دونك شنو باش نعمل او سي كاري plus E D carré B E C c'est la marge E C carré plus E D carré c'est la marge والله سهلة الأولاد ثبت معي منيح يا عايش شوف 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 هذه E C carré وهذه E D carré
علاش شكون شاطيك؟ شاطيك دي سي كاري صحيح ولا لا؟ ترافي علي اسمين او سي كاري بلس او دي كاري يعطيك شكون؟ دي سي كاري علاش دابخي لا ريسيبروك؟ لا ريسيبروك دو بيتاغور في انا مثلث dans le triangle rectangle rectangle شكون DEC on est d'accord où est le chiatine يعني EC carré plus ED carré égale خديش DC n'a fou 4 4 fois 2 طريقة خديش où est le chiatine يعطينا انه N انه E ça معني appartient de C voilà on est d'accord ben déterminer et construire c'est elle ça va être mieux hein tu as c ou d qui met les ensembles les deux on rajoute les vecteurs on intercale les f ou n c'est bon ça va Yasmine شوف الخدمة هذه ديما كلاسيك تعاود تظلي غايبة نهارتها باهي فما تروز انصومبل في الاخر ديما نخدموهم بنفس الطريقة خليناهم في الدرس باهي أول إيتاب شو تقول أنا؟ تقول سوا إم أبارتيان سوا إم أن بوان دو سي صافا سيت إكيفالون تاع شكون؟ إم سي كاري بلوس إم دي كاري إيكال قداش؟ 16 صافا صافا شوف شام بعد كيفاش؟ صحيح نرجع لي فيكتور دونك اول حاجه فالي ام سي او كاري بلس ام دي او كاري ايغال 16 خاطر نعرفو كاري بالفيكتور ولا بلس تي صحيح ولا لا توا جو في انتركالي شكون؟ ركز في التصوير كي نثبت في التصوير نتاعي شكون هو دي هو سي دونك جو في انتركالي ديريكتومون لو اف دونك سيت ايكيفالون تاع شكون تاع MF plus FC collé au carré plus quantum MF plus MD collé au carré égale 16 produit remarquable oui. MF au carré pour que les carrés j'ai envie de tirer le vecteur c'est bon 2AB 2MF FC 2MF FC on va les mettre rouge mais on a les vecteurs اما في اف سي كاري عاود يدير الفيكتور صحيح ولا نفس العمليه تصير لهنا اللي هي شكون ام اف كاري بلس 2 ام اف اف دي ام اف اي اف دي لان عملنا غلطه قبيله باهي ام اف اف دي بلس اف دي وكاري ايكال 16 اش عندي ولاد عندي ام اف كاري وام اف كاري سي 2 ام اف كاري عندي 2 ام اف سكالير علاش 2 اف اف سي 2 اف اف دي دونك شنو جبت 2 اف اون فاكتور باش تولي اف سي بلس اف دي بلس لان شكون اف سي او كاري وبلي اف سي سامحوني جوست اون شوف اف سي سي ان دومي دي سي هكا دونك ان دومي دي سي او كاري بلس ان دومي دي سي او كاري ان دومي دي سي او كاري سي عليه plus 1 demi dc ok égal 16 allez ça il y a un vecteur nul allez je vais mettre le f au milieu de ta cd c'est allez je vais aller il y a fc plus fd j'ai dit un vecteur nul on est d'accord je suis allé à un état 2mf carré je suis parti blast un état un quart de c carré plus un quart de c carré c'est deux quarts de c carré yani plus un demi de c carré égal à dj sautage c'est bon c'est deuxième f carré qu'est-ce que c'est arba fois 2 sautage à la 2 yani plus 8 égal à 6 c'est équivalent à quoi deuxième f carré égal sautage à la 8 qu'est-ce 8
يعني ام اف كاري يقال قديش 8 على 2 8 على 2 هي قديش 4 اذا سوزونتون كو ام اف يقال قديش يقال دونك هنا شي يولي عندك الام ابارتيان السيركل السنتر اف ريم سي بون لحظه برك في سيتواسيون هذه تو كيفاش نحاول انا نخمم بالالي روتور ريالمون تسمع فيها لي وكان ناخذ البوان ام موجود في السيركل دو سنتر اف دو ريون 2 سي سوز انتون ام اف ايغال 2 يعني ام اف كاري ايغال 4 يعني دوز ام اف كاري ايغال 8 يعني دوز ام اف كاري بلس 8 ايغال 16 زدنا 8 و 8 سافا سوف كو 8 هو ان ديمي دي سي او كاري سي بون وعبارة قعدنا شنو نعملو؟ عبارة قعدنا نرجعو بشوي بشوي حتى منين؟ خرجنا من اللوطا رجعنا حتى ايش لشكون؟ ام سي كاري بلس ام دي كاري ايغال 16 دونك شعملنا احنا؟ عملنا البروميي سونس وعملنا الدوزيام سونس بالليزيكيفالونس نتاعنا سي بون دونك لهنا ككونكلوزيون ككونكلوزيون شكون هو السيركل؟ سي لو سيركل le centre F de rayon 2. Voilà. On est d'accord. C'est bon. Allez, et construire les. C'est le machin. Allez, j'ai construire. Quand on gira, c'est le centre F de rayon 2. Mais gira, taf, lui, il passe par E. C'est voilà. Donc, n'a jamais, je ne sais pas, je vais prendre par exemple là. Puis, question 5. Question 5. Puis bien comme l'année, il y a réellement, ça n'a jamais 4 points. Normalement, 4 points dans l'exercice. C'est bon? Il y a une cool question ferme à l'annonce, j'ai 4 points. Donc, c'est un bon départ. Dis-moi, alcool, produit scalaire, haram, rakmatib, chnato. L'odeur délicat, mais l'eau, on bat, toi, les maquillés, dans les yeux. C'est bon? On va prendre delta et je compte. C'est l'ensemble des points M appartenant au plan. Tel que je n'ai. MF carré moins ME au carré égale Kadesh égale 4. On est d'accord? Ça va? On t'a pris? Non. Je connais ta. Je connais que montrer que pour tout point M du plan, MF carré moins ME carré égale EF carré plus 2ME EF. نبدأ بشوية بشوية بها هي ريالمون سي لا كيستيون أ شي حب هو مونتري كو ام اف كاري موان ام او كاري بها ام اف كاري موان ام او كاري هي شكون ريالمون رجع لي فيكتور كالعادة ام اف او كاري موان ام او او كاري اش قلت لك بيلي انت في هذا شنو نعمل مثلا؟ جيل الـ نعم؟ جيل الـ لا باش نعمل برودوي ريماركابل هي أكاري مون بي كاري هي أ مون بي في الأ بلس بي سي بون إم إف بلس إم إي باهي انا داكور شنو باش نعمل هنا اول ايتاب باش نقلب الموا ام او باش نبدا بلس او ام دونك وعندي الحق نقلب سي او ام بلس ام اف سي بون هنا سي ام اف بلس ام مازلت البارتي الثانيه ما يجوا واضحه مش باش نسجلها باهي انا داكور هذا شو يصير هذا هنا عندي اون بتيت ريلاسيون تشاد الام والام باش تتنحى صحيح ولا صار شكون اف سكالير شكون ام اف بلس ام لهنا الخبيثة فيزافي الريزولتا نتاعنا شو شام ام اف كاري مو ام كاري قال شكون اف كاري بلس 2 ام اف دونك شي الحاجه اللي نبدلها لهنا تنجم تعطيني اف كاري كيفاش قلت لي؟ دخل او لهي وثاني صحيح ما نسيتش باهي سيت ايغال او اف سكالير شكون؟ ام او
plus EF plus ME. شو اللي عندك؟ شو اللي عندك؟ سي EF هنا شو اللي EF plus 2 ME. ça va؟ اتفقنا؟ تو كي العادة شو مش عارف شو نشوف EF ال EF وبعد EF ال 2 ME. شو اللي EF ال EF EF كاري و EF ال 2 ME سي 2 ME EF. يعطوني سي الريزلتا هكاكا سي 2 ME EF. واضح؟ متفقين ولا لا؟ بربي راني نعاود ناكد فما تروز انسومبل في الاخر هما اللي يفضلونا الخدمة الكل. سي بون ديما لهنا شوف ما عندي دخله هي بيدا عندك ام اف كاري و ام او كاري تخمم في البروديو ريماركابل ا كاري و بي كاري 90% من اللي كان باش تحط السيتياسيون هذيك ام اف كاري و ام او كاري الاولاني مو شوي ا مو بي ا بلس بي اك ال ا مو بي لازم تنحي لي الموا اول حاجه تخرج لك ديريكتومون ولا سان تشال تيجي ا بارتير من هنا تبدا تشوف شنو ينجم يصير عندك باهي متفقين في الكيستيون بي قالي vérifier que E appartient à delta. E appartient à delta, chanam, direct. En out, et là, et j'aime out. Je vais aller en dire, les mêmes. Je t'aoude, on dit. Je t'aoude le M bleu. Il y a le E F carré moins E E au carré. Ben, c'est vrai. Moi, je compte, ça m'a dit. Il est 0. Ou E F au carré. صحيح صحيح E appartient لهذيك donc c'est égal racine de 5 c'est اول حاجه c'est égal EF carré c'est allez وقداش c'était مش racine de 5 c'était de rayon 2 donc c'est égal 2 au carré allez على خاطر E appartient le cercle de centre F de rayon ça va ben 2 au carré يا قداش 4 وهنا الانسومبل نتاعنا اش قايل لنا؟ قايل لنا 4 دونك او ابارتيان دلتا هكا دونك او ابارتيان دلتا باهي نمشي انت ولا شكون؟ ديتيرميني كونستخويغ دلتا ما عطاكش بالزهر صحيح ديك الدوني الاخر ما عطاهالكش بالزهر صحيح ولا لا؟ اش عندك انت؟ اول حاجه باش نقول سوا ام ابارتيان دلتا يعني ام او ام اف كاري موان ام او كاري ايكال شكون؟ égal 4. هذا c'est équivalent à dire شنيا EF carré نعوض يعني plus شكون 2MEEF égal شكون صحيح وهنا نعرفوا EF carré قال قداش EF carré زادنا كيحسب ليها بعض EF carré هاي مازالت الفوق هاي سي 4 دونك هي 4 plus 2MEEF Égal à quoi? Égal à 4. Ça y est, allez. Ça va? Ça a été nahé ou à 4 maintenant maintenant. Donc 4 ou 4 nahé. Je vais t'en dire une chenille. Je vais t'en dire 2 MEEF. 2 MEEF égale à 10. Et je m'en ai à 2 MEEF. Fais belle que 2 MEEF comme ta fâche, je vais aller. Ça a été. Et toi, les MEEF. Scalaire EF égale 0. Et là, on a deux choix. Premier choix, premier cas plutôt. Premier cas, nous avons ME égale vecteur. EF mange vecteur. Il y a un moment où il y a M au middle E. Il y a déjà un arafou, non, je sais où elle est. Deuxième cas. Il y a ME différent du vecteur. Ou fait le hal à elle, je suis allé. دونك صاحي يولي ام او اوكتوغونال على شكون على او اف وهنا اش يولي ام اي تان بوان دو شكون اي تان بوان خاطر هنا تولي حرفيا نجم نقولوا لي لا دوات ام او بيربونديكولير على دوات او اف سي هولي يولي ام اي تان بوان ني دو لا بيربونديكولير دو لا بيربونديكولير ا او اف باسون بار او راه خان ثبتوا فيها تو في التصوير نتاعنا باسون باغ او ثبتوا فيها في التصوير اش تعطي وين هي بيربونديكولير على او اف سي هالي و باسون باغ او
سي لا طونجونت تنسيش تو لي خط شوف التصويره من بعد اي شكون شكون بيربونديكولير على الاو اف يعني ما نعرفش انا اسكو باش يخرج واضح ولا لا هكا شكون بيربونديكولير على الاو اف باسون سي لا طونجونت او سيركل سي باسون بار او تسمع فيها ولا دونك نجم جو سي با نجم نحاول اني انا نسطر حاجه تكون بيربونديكولير بالطريقه هذه سي ولا Ça va, 10 ans hacké, c'est bon. Et ça, c'est notre delta. C'est bon. Là. C'est pas qu'on a sur le message. N'a jamais la préférée radique. N'a jamais la chaîne pour la propre l'étagine à l'échelle. Donc, montrer que delta est la delta est tangente à C. Faire aller, montrer que delta est tangente à C. Donc, réellement, dans l'année, je crois, E appartient le cercle C, delta perpendiculaire à l'EF, donc delta est tangente à C. C'est vrai, allez. Oui. Un câble, attends. Juste un câble. Là, il y a quelqu'un qui fait l'exercice. C'est vrai, allez. Mais. Question D, rien. Mais, je crois, maintenant. E appartient le cercle de centre F de rayon 2, à K. C'est vrai, allez. On t'a pris une et champ R et delta perpendiculaire à EF. C'est bon, directement, les deux sont domaillatifs quand on a delta tangente à C en E. Voilà. On t'a pris une C'est bon. Les règles qu'on fait l'exercice, c'est terminé.